ایسے گھاہ وڈھیندا ٻیٹھے۔ ذرا تھوڑا تھوڑا اچا وڈھیا۔ تے ول جیڑھا نا اوندے توں بعد میں پاݨی کوں ݙیکھاں ونڄ تے۔ ہیں؟ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ مارکا، اس ٹائم جوان حسن وڈھیندا ٻیٹھے گھاہ، میں ایندا پتہ کرݨا ہے، میں آکھے پتہ نہیں کݙے ڳیا، میں آکھے جمعے دی ݙیہاڑ ہے، جلدی جلدی گھاہ وڈھ ڳئن تے باقی کݨک کوں پاݨی لائی کھڑے ہیں۔ میں آکھے میں وینا ونڄ تے پاݨی سنبھال آنا، اوندے توں بعد اے گھاہ وڈھی ٻیٹھا ہوسی تے ول تیاری کر تے ول جمعہ پڑھݨ ویسوں۔ ایویں؟ چلو میں وینا ݙیہداں پاݨی کوں کیا صورت حال ہے۔ اوویں اڄ موسم تاں خراب بݨا ودے، بادل شادل ہن، کہیں ویلے دھپ، کہیں ویلے چھاں۔ چلو ٹھیک ہے، ول میں جانا نا پاݨی ݙٹھے، ذرا گھاہ تھوڑا جیہا نا اچا کر تے وڈھیا۔ کیویں بیلٹ ٹھیک چلدا پیا جیڑھا کل گھنے؟ بالکل۔ ہیں؟ چلو ٹھیک ہے، میں پاݨی ݙٹھے تے آیا۔ الحمدللہ ساݙے وصل وی چنڳے تھئے پئن ماشاءاللہ۔ لیکن ساکوں لوک تاں آہدن روٹا ویٹر مار ݙیو، لیکن اساں آکھے کونا، اساں روٹا ویٹر نہیں مریندے۔ پیاس بہترین تھی پئی، تلے ڳنڈھا وی چنڳا بݨا پئے ماشاءاللہ۔ اللہ پاک خیر کرے۔ حالی تاں رہندا پئے۔ چلو، کئی جا تے چیک کر گھنوں۔ اوندے توں بعد ٹھیک ہے، میں تیرا پاݨی ݙیکھ آیا، کیارا بدلا آیا، ٻئے کیارے دے وچ لوڑھ آیا۔ نہ، میں تیرا کیارا بدلا آیا۔ اچھا۔ ہݨ توں ڄاݨ، تیرا کم ڄاݨے، گھاہ ایہو کر۔ ٹھیک۔ تے موسم اتوں خراب بݨا کھڑے۔ تے میں ہݨ دھاناں دھا تے ول جمعے دی تیاری کرنے ہیں۔ اوکے تھی ڳیا؟ چلو۔ میں ول ہݨ گھاہ شاہ دی آپ کر لیسیں۔ کہ میں گھاہ دی کرائی ونڄاں۔ انشاءاللہ۔ چلو، میں ول دھاناں دھا تے اساں ول وینے جمعے تے، ہیں۔ تے میں الحمدللہ تیار تھی ڳئے ہیں۔ دھاناں تے جمعے دی تیاری، الحمدللہ ویندے پئے ہیں جمعے تے۔ جوان پچھوں سݙ مریندا کھڑے، لقمان شاہ آہدے پئے میں آندا پیاں، میں کہ ہݨ توݨی کھڑا رہ ڳیا، ہݨ میں پڄدا پیاں تے ہݨ آندا پیاں۔ میں کہ ہݨ آ پیا دھا تے میں تاں پیاں ویندا، اڳاں تیری مرضی۔ اللہ خیر کرے، باقی ٻئے جوان بھڄ ڳئے۔ میں ول پچھاں، میں آکھیا میں آنا۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے سے، جمعہ پڑھ تے روانہ تھئے وینے پچھاں گھر کوں۔ جمعہ مبارک ہووے تہاکوں سارے طرفوں ساراں کوں۔ تے جوان لقمان شاہ لیٹ آ پڄا ہئی، ایویں؟ اتوں منہ کرے۔ لیٹ کیوں آ پڄا؟ دیر تھی ڳئی ہے۔ دیر تھی ڳئی۔ کھیݙی رکھے۔ یعنی کہ کھیݙ اچ مستی اچ آئی۔ جوان یعنی کہ ہیں وجہ توں لیٹ آئے، ول دھاتا ہے۔ کپڑے استری کیتے نہیں؟ جی۔ کیویں؟ ݙکھاویں نا۔ ہیں؟ اچھا، گڈ ہے۔ ول جوان دھاتا دھوتا ہے نا، ول کپڑے شپڑے استری کیتے سے، تے ول ہیں وجہ توں پچھاں سندھی ٹوپی پا گھدی سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ مولوی۔ ہݨ وینے گھر، گھروں ول چھکے نے موٹر سائیکل، ول کݙے چلسوں؟ دربار۔ ہاں، دربار تے ویسوں، بابے دے ویسوں، اونکوں ملݨ ویسوں نا۔ ہیں؟ جی۔ ہݨ میں تیکوں مونڈھے تے چاواں جو توں میکوں چاسیں؟ قد چھوٹا نہیں وجہ توں۔ چلو، چلو گھر تاں۔ چلیسیں موٹر سائیکل؟ ہیں، چلیسیں موٹر سائیکل؟ ہیں؟ ذرا اچا ٻول۔ ویندے پئے اُڑے دربار تے، تے جوان آہدا ہئی بھئی گھروں ٹرے، آکھے موٹر سائیکل میں چلیساں۔ میں آکھیا حالی چھوٹا ہے، تیریاں لتاں نہیں پڄدیاں، توں آرام کر تے پچھوں ٻہہ۔ آپاں چلدے ہیں دربار تے، بابے ہوراں کوں۔ توں وݙا تھی ویسیں، ول تیکوں سکوٹر سکھیساں، کیویں؟ ہیں؟ جی۔ ہاں، شاباش، شاباش۔ آپاں ہݨ چلدے پئے ہیں۔ بابے ہوراں کول کھایا ہوں تے ول جیڑھا ہے نا جوان، ول تیرا استاد ہی آویسی، ول تیکوں سکوٹر سکھیسی۔ ہیں؟ چلو آؤ، چلو بابے کوں مل گھدے۔ چلو آ چلو ہݨ آپاں اڳاں چلو۔ کݙے چلوں ہݨ؟ اڳاں ہݨ چلوں، اڳاں قبرستان بابے کوں ملݨ ہے۔ اتھوں تاں ماشاءاللہ دربار توں سلام بھر گھدے سے۔ ہاں؟ اچھا۔ کݙے بھر گھدے؟ سلام۔ چلو۔ چلو۔ اے آ ڳئے سے ہݨ آپاں قبرستان ہے۔ ایویں نا؟ ہݨ آپاں ملݨ ویندے پئے بابے جی کوں، ایویں؟ اچھا۔ چلو، ٹھیک ہے۔ اوئے۔ ویسے ریت اچ موٹر سائیکل چلاوݨا نا، ول ہائی۔ کیویں؟ ہیں؟ ہوئے نا؟ چلو، ہݨ آپاں پہنچ آئے ہیں آپاں بابے ہوراں کول۔ تے اساں پہنچ آئے ہیں آپݨے بابے جی ہوراں کول۔ ہاں، چل بھائی، اوئے لے کاکا، اوئے۔ چل۔ اݙے میرے کول پراں کیوں ڳیا ٻیٹھے؟ ہاں؟ میں ویسے ڳیا ٻیٹھے؟ چلو ٹھیک ہے، میں ٻیٹھاں عابد دے ابو کول ایویں؟ اچھا، تے توں؟ جوان او پہلے ڳیا کھڑے، موٹر سائیکل دا ایݙا شوق ہے جوان کوں۔ چلو سائیں۔ ہاں سائیں۔ ݙاݙے کوں مل گھدا ہی۔ چلو، موڑ ول موٹر سائیکل، چلیے۔ بس۔ چلو بس کر یار، تھک پوسیں، چلو ول، ہیں۔